أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے۔ دوستو میں عمران اسلم وڑائی، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو دوستو اپنے چینل نو لائک کرو سبسکرائب کرو تاکہ تواڈے تک اچھے تو اچھے جانوراں دی مزید ویڈیو پہنچ دیا رہن۔ دوستو تین گاواں ہون آئیاں نے، دو گاواں جڑیاں کل دی ویڈیو سی دوستو انہاں دی او میں صبح اپلوڈ کیتی، اج انہاں دی تازی ویڈیو وی میں تہانوں دکھاں دا۔ پنج جانوراں دی ویڈیو ہے دوستو، پنجے جانور فار سیل نے۔ انشاءاللہ دوستو امید ہے تہانوں جانور پسند وی آن دے۔ ایک گاں دوستو سو گئی ہے، جڑی ہے بلیک گاں ہے نا، موٹی گاں ہے یعنی کہ ڈبل گاں ہے۔ اے گاں سو گئی تے بہت پیاری وچھی دتی، تو اپنے نال پیاری باڑے رنگ دی، ڈبے باڑے کلر دی، بہت پیاری وچھی دتی۔ کوشش کراں دا دوستو کہ میں او وچھی دی وی تصویراں یا کوئی ویڈیو اینڈ تے لا سکاں، منگا سکاں۔ باقی دوستو نزلہ لگے، اللہ پاک خیر کرے جی، اللہ پاک سب نوں صحت دے۔ موسم چینج ہے دوستو، ایتھے ہوں انہاں دی دوستو علیحدہ علیحدہ ویڈیو بنی ہیں نے، وہی میں انشاءاللہ ویڈیو دے تو ان قیمتاں وی انہاں دی ڈیٹیل وی جانور وی دکھان دے، تسلی نال انہاں دی قیمتاں وی دساں دے، انہاں دے سوے وی مزید معلومات وی انشاءاللہ دیاں دے۔ دوستو ایک اے گاں لاکھی دوستو، ماشاءاللہ تھان چڈا، انشاءاللہ بڑا وڈا جانور ہے۔ سارے جانور دوستو تو ان تسلی نال دکھان دے انشاءاللہ۔ باقی لینے دینے دوستو نصیب ہوندے نے، سودے نصیباں دے نے، جتھے انہاں دا دانا پانی انہاں دوستو اتھے جانا ہے۔ اس تو علاوہ دوستو ایک گل کرنی، روز کوشش کرنا لیکن یاد نہیں رہتی، کئی بار ویڈیو بنی۔ دوستو جس بندے نو کوئی جانور پسند ہوے، کوئی بندہ لینا چاہتا ہوے، ٹھیک ہے، وہ مطلب رابطہ کرتا جی فلانا جانور، اس طرح نہیں پتہ لگتا، وہ حل چھوٹا جہا ہے کہ تسی تصویر لے لو اس جانور دی، سکرین شاٹ لے لو کوئی بھی، ٹھیک ہے، کسی دوسرے موبائل تو، اسے موبائل تو لیا جا سکتا ہے، ہوں سب ٹچ موبائل استعمال کرتے ہیں، سکرین شاٹ لے کے دے دیو جی، بھائی جی اس جانور دی کی گل بات ہے، یا اس جانور اسی لینا چاہنے ہیں، یا جیڑی کسے اس جانور دے بارے گل کرنی ہوئے، وہ ساڈے واسطے تہاڈے واسطے آسانی ہوندی۔ واٹس ایپ دوستو نمبر سکرین تے چلدے ہوندے ہیں، تسی انہاں تے رابطہ کر سکدے ہو، ایمو تے رابطہ کر سکدے ہو، میں تہاڈا یعنی کہ کلیئر کر سکنا، ہائی صاحب نال کردے رہندے ہو، کئی واری انہاں سمجھ نہیں لگدی کس جانور دی کیڑا بندہ گل کر رہا ہے۔ ٹھیک ہو گیا دوستو کہ تھی سکرین شاٹ لے لو، پکچر لے لو، بھیج دیو، بھائی جی اسی اس جانور دی گل بات کرنا چاہنے ہاں، لینا چاہنے ہاں، پوچھنا چاہنے ہاں، جیڑی گل کرنی ہوئے جی۔ باقی دوستو یہ گاں ویکھو، لاکھی قد ویکھو، تو تھن چڈا ویکھو، کچیاں ہیں نا گاواں دوستو، ایک گاں سو گئی دوستو، وہ بھی گڈی دی وجہ تو دیہڑ تو پہلے، الحمدللہ خیر کسی نے سو گئی، اللہ پاک نے رنگ لا دیتے نے، وچھی دیتی، ماشاءاللہ ماشاءاللہ جی، الحمدللہ الحمدللہ رب العالمین، ماشاءاللہ جی گاں بڑی تیاری کی، سونی بنی گاں ماشاءاللہ جی، اللہ دی زندگی کرے دی، رنگ بھی سونا سو، تھن چڈا کھلے چٹے دی، ڈبل چٹے دی، ماشاء اللہ اتو بھی ڈبل ہے، تھلو بھی اللہ پاک نے رنگ چلائے نے، پھر اللہ پاک نے وچھی چا دیتی ماشاء اللہ جی۔ ایک اے گاں باڑی دوستو، ایک اے جڑی گاں ہے دوستو، ہے ہوں تمہیں لہدہ لہدہ ویڈیو تصویر آن دیا ان شاء اللہ جی، یہ جی ویڈیو گاں تو دکھائی جا رہی دوستو، یہ گاں سو گئی الحمد للہ، اللہ پاک دے سالم میں کرے دوستو۔ دوستو یہ جی قیمت ہے 3 لاکھ روپیہ، دوسرا سوا سوئی ہے گاں نے وچھی دیتی، آج ہی سوئی ہے ساڈے ڈیرے تے آ کے ماشاء اللہ جی الحمد للہ جی، اے ہوں تھوڑی دیر ہو گئی 5-10 منٹ سوئی ہے گاں، اے ایک گاں اے دوستو باڑے رنگ دی، اے گاں تیار ہے تقریباً 5 دن لے جائے، 6 لے جائے، 7 دن لے جائے دی، انشاءاللہ جی اللہ خیر کرے۔ ایدی جیڑی قیمت ہے دوستو 2,50,000 ہے۔ گاں دا قد ویکھو، گاں دا جسم ویکھو، تھن چڈا دیکھو جی، دوسرا سوا اس وی سونا ہے۔ اے گاں دی اگے دوستو تہانوں ڈیٹیل وی دسی، ان تلیارا پے ہے جی، لاکھ رنگ دی ہے، تے ماشاءاللہ جی اللہ زندگی کرے جی، لینے دینے والوں دے اللہ پاک سہ لمے کرے جی، جن گھر دے نصیباں جی انہیں کھڑنی ہے جی، اے 2 گاواں جی، جس مگر وچھی ہوندی دوستو 2 جانور ہوندے، اللہ پاک خیر کرے، اللہ سدھ کرے جی انہاں دی۔ اے گاں باڑے رنگ دی دوستو، تے دوسرا سوا انہیں سونا، کچھ دن لیندی، 5 دن لے جائے، 6 لے جائے، تے انہیں تقریباً 5-6 دن لے جانے ماشاء اللہ جی، کراس گائیں دوستو، سائی وال تے فریزیاں، اللہ پاک زندگی کرے دوستو، وڈے قد دی وڈی جانور دوستو، وڈیاں دے کام وڈے ہوندے ہیں، تے دی قیمت جڑی 2,50,000 ہے دوستو۔ ہلی ودر دیکھتے پیو، ہلی ودر کون سو ٹائٹ کیتے، ان شاء اللہ لے لا دے چڈے دے، تھن چڈا سونا سو، باڈی سونی سو، رنگ سونا سو، موٹی گائیں ماشاء اللہ جی۔ اے گاں دی دوستو اگے میں تمہیں گل بات دس دیتی جی، ویڈیو آئے ہیں جنیاں ویڈیو ایسا میں دوستو لا دیتی ہیں تہاڈے واسطے کہ جانور تسی تسلی نال دیکھ لو، دیکھ سکو مکمل جی،
के माशाल्लाह जी जानवर खलोता भी सोहना लगे था, ऐसा जानवर है। लास्ट साल में शेर नहीं पूरी। ए गाय जी एक वड्डी दोस्तों लाख रंग दी जी, इनू दूसरी मोरख पई जी रस्सी वाली जी, काला थन है मोट मोट थन वड्डा थन दी ते वड्डियां दे वड्डे काम जी माशाल्लाह जी। दोस्तों इहदी जिहड़ी कीमत है वह भी 3 लाख रुपया। किसी दोस्त किसी भाए नू जिहड़ा जानवर पसंद होवे वह राबता कर सकता है जी। इंशाल्लाह जी उम्मीद है जानवर जरूर पसंद आन दे जी। लैने देने नसीब ने, सौदे नसीबा ने, लेकिन एक तो एक जानवर वध के होवे दा जी। ਇਹ ਵੀ ਗਾਂ ਦੋਸਤੋ ਸੁਣਨ ਵਾਲੀ ਹੈ, ਸਾਹੀਵਾਲ ਅਤੇ ਫਰੀਜ਼ੀਅਨ ਕਰਾਸ ਹੈ ਜੀ ਗਾਂ, ਕਦ ਬਹੁਤ ਦੇਖ ਲਓ। ਇੱਕ ਹੈ ਗਾਂ ਦੋਸਤੋ ਜਰਸੀ ਜੀ ਬਾਦਸ਼ਾਹ ਜੀ, ਇਹ ਜਰਸੀ ਫਰੀਜ਼ੀਅਨ ਕਰਾਸ ਗਾਂ ਦੋਸਤੋ। ਥਣ ਚੱਡਾ ਗਾਂ ਦਾ ਦੇਖੋ, ਬਾਡੀ ਦੇਖੋ ਗਾਂ ਦੀ, ਲੱਕੜ ਦੇਖੋ ਜੀ, ਅਤੇ ਵੇਲ ਗਾਂ ਦੀ ਦੇਖੋ ਜੀ। ਦੋਸਤੋ ਇਸ ਵੀ ਦੂਸਰਾ ਸੂਬਾ ਸੁਣਨ ਵਾਲੀ ਹੈ, ਤਕਰੀਬਨ 10-12 ਦਿਨ ਕੱਢਦੀ ਗਾਂ ਸੁਣੀ ਚੋਂ। ਇਹਦੀ ਜਿਹੜੀ ਕੀਮਤ ਹੈ 3,50,000 ਹੈ ਦੋਸਤੋ। ਇੱਕ ਹੈ ਵੈੜ ਹੈ ਦੋਸਤੋ, ਇਹ ਵੀ ਸੂਣ ਵਾਲੀ ਦੋਸਤੋ, ਇਹਨੇ ਵੀ ਤਕਰੀਬਨ 5-7 ਦਿਨ ਲੈ ਜਾਣੇ ਨੇ ਸੂਣੇ 'ਚ। ਇਹਦੀ ਵੀ ਜਿਹੜੀ ਕੀਮਤ ਹੈ ਦੋਸਤੋ 2,50,000 ਹੈ। ਪੋਡੀ ਵੈੜ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਰੰਗ ਕੱਦ ਬਾਡੀ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਦੋਸਤੋ। ਦੋਸਤੋ ਇਹਨਾਂ ਦੀ ਡਿਟੇਲ ਮੁਕੰਮਲ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਦਿੱਤੀ ਹੈ, ਕੋਈ ਗੱਲ ਰਹਿ ਗਈ ਹੋਵੇ ਪੁੱਛਣੇ ਵਾਲੀ ਉਹ ਤੁਸੀਂ ਵਟਸਐਪ, ਈਮੋ 'ਤੇ ਕਾਲ ਕਰਕੇ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਮਜ਼ੀਦ ਗੱਲਬਾਤ ਵਾਸਤੇ। ਦੋਸਤੋ ਉਮੀਦ ਹੈ ਜਾਨਵਰ ਵੀ ਪਸੰਦ ਆਏ ਹੁੰਦੇ, ਹੋ ਸਕੇ ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰ ਦਿਓ, ਸ਼ੇਅਰ ਕਰ ਦਿਓ ਜੀ। ਦੋਸਤੋ ਜਿਹੜੀ ਸਾਡੀ ਲੋਕੇਸ਼ਨ ਹੈ ਆਈ ਸਾਹਿਬ ਦੀ, ਜ਼ਿਲ੍ਹਾ ਸਰਗੋਧਾ, ਥਾਣਾ ਜਾਵਰੀਆਂ, ਚੱਕ ਹਯਾਤਪੁਰ ਜੀ, ਬੇਰਾ ਇੰਟਰਚੇਂਜ, ਸਾਲਮ ਇੰਟਰਚੇਂਜ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਹੀ ਡੇਰਾ ਹੈ ਸਾਡਾ, ਫਾਰਮ ਹੈ ਜੀ। ਕੋਈ ਜਾਨਵਰ ਕਿਸੇ ਦੋਸਤ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੋਵੇ ਨਾ ਨੰਬਰਾਂ 'ਤੇ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦਾ ਜੀ। ਹਰ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਗਾਂ ਹੁੰਦੀ ਜੀ, ਅੱਛੇ ਤੋਂ ਅੱਛਾ ਜਾਨਵਰ, ਆਲਾ ਤੋਂ ਆਲਾ, ਵੱਡੀ ਤੋਂ ਵੱਡੀ ਗਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮੌਜੂਦ ਹੋਵੇ ਜੀ। ਠੀਕ ਹੈ ਦੋਸਤੋ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਫਿਰ ਮਿਲਾਂਗੇ। ਕਾਫੀ ਗੱਪਸ਼ੱਪ ਹੋਈ ਤੁਹਾਡੇ ਨਾਲ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਣਾ ਜੀ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ, ਫੀ ਮਾਨ ਇਲਾ ਜੀ, ਰੱਬ ਰਾਖਾ ਜੀ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ ਸਭ ਦੋਸਤਾਂ ਦਾ ਜੀ, ਵੀਡੀਓ ਵਾਚ ਕਰਨ ਦਾ ਜੀ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼, ਫੀ ਮਾਨ ਇਲਾ।